رب نے انہاں سرداراں دا کیا کہݨا، سرداراں دا کیا کہݨا۔ آپ جیڑھے بھیڄے نے، رب نے انہاں سرداراں دا کیا کہݨا، سرداراں دا کیا کہݨا۔ پاک علی توں گھن کے تے مہدی تئیں نواراں دا کیا کہݨا۔ نعرۂ حیدری۔ میرے کولوں قصیدے تے نہیں، گھروں لڑیا ودا ہے، ہیں؟ لمبی ݙاڑھی، موٹی گردن۔ اے اسٹیج پاک اسٹیج ہے تے اتھاں ذکر ہی پاکاں دا چنڳا لڳدا ہے۔ ایویں ہے نا قبلہ؟ کوشش کریساں اپݨی ڳل سمجھاواں، توجہ میرے پاسے، جیڑھے مجلس سݨݨ آئے ہو، جیڑھے فضائل اہل بیت سݨݨ آئے ہو، توجہ میرے پاسے۔ تلوار زنی ایہو جہی علی سکھیا، تلوار زنی ایہو جہی علی سکھیا، جبریل دے پراں تے اڄ وی لکھیا، آخری پیغمبر دے جرنیلاں تیرے واراں دا کیا کہݨا۔ آواز سلامت ہو۔ ضربۃ علی یوم الخندق افضل من عبادۃ الثقلین۔ پتہ نہیں کیا ٻیٹھے سݨدے ہو، کیڑھے موڈ وچ ٻیٹھے ہو۔ توجہ میرے پاسے، عید دا ݙینہہ۔ ہݨ جیڑھے ذکر حسین چپ کیتی ٻیٹھے ہو، زمین نال ویلڈ ہو کے ٻہے، اگر زبان تے علی علی نہ ہووے، مدینے والے سیداں توں پنݨ دا فائدہ کوئی نہیں۔ توجہ میرے پاسے۔ عید دا ݙینہہ، نبی دے مونڈھے حسنین سوار، حسن آہدا نانا ایں پاسے ڄلو، حسین آہدا نانا ایں پاسے ڄلو۔ توجہ ہے میرے پاسے؟ اے مدینے دے وسدے قریب آئے، ݙیکھ کے آہدے، سواری کیݙی سوہݨی ہے۔ ہائے، قربان ہو جاواں۔ جناب سلمان مسکرا کے آہدے، اندھے ہو ڳئے ہو، ݙیہدے نہیں سوار کیݙے سوہݨے ہن۔ ہائے، قربان ہو جاواں، قربان ہو جاواں۔ اے ہتھ سلامت رہوے۔ ہتھ نجف دے شاہ دی زری نال مس ہووے۔ ہتھ کسے کمینے دے محتاج نہ ہووے۔ توجہ میرے پاسے کمی ہے۔ جناب سلمان مدینے دے وسدیاں کوں ݙیکھ کے کیا فرمیندن، سݨ ہا سواری اے جے قابل تعریف ہے، انج آکھیں اگر تیکوں کیڑھی تکلیف ہے، جئی ہسواری دے چڑھݨ والے ہسوار۔